السلام عليكم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اليوم غادي نقدم لكم بريوة اللوز. عملت جوج ديال الأشكال، عملت بريوات وعملت السيجار بحال اللي نتوما كتشوفوا معايا. على الله هاد الوصفة تنال إعجابكم. Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, je reviens avec vous pour une nouvelle recette pour des briouettes avec amandes ou des knintat. J'ai fait deux formes différentes, des triangles et des cigares. Alors, restez avec moi pour connaître la préparation. عندي هنايا نص كيلو ديال اللوز. غليت الماء وطفيت عليهم مباشرة ملي دخلت فيهم هذا اللوز، وخليت واحد 3 دقائق يترقد في ديك الماء اللي سخونين مزيان، وساعتك قشرتهم. وملي قشرتهم خليتهم يشتفوا في فيروندا اولا في باركو، وتغطيوه بشي خرقه وتخليوه يشتف لا كامله ولا نهار كامل. وبالنسبه للقشور ديال اللوز حتى هما شفتهم انا في فيروندا، ما عملتهمش في الفران. بالنسبه لكم يمكن لكم تشعلوا الفران يكون سخون مزيان، عاد دخلوا فيه هاد القشور ديال اللوز، طفيو عليه ساعتك كطحنوه مزيان، كطحنوه وكتغربلوه وكتعملوه في شي قنينه ستيتوا دجاج، وساعتك كتستعملوه في عده استعمالات. بالنسبه لي انا كنستعملو في غاتوات، في كيكات، في العصيرات ديال باغ اكزومبل عصير ديال l'avocat. Voilà. Donc pour cette recette, il va nous falloir 500 g d'amandes. Versez l'eau bouillante dans les amandes et laissez-les pendant 3-4 minutes. Et puis retirez la peau et laissez sécher pendant 8 heures. طحنا الاولانيه كنطحنوه بلا سكر. Je vais d'abord mixer mes amandes sans sucre et puis je vais remixer encore avec 250 g de sucre. هذه هي الطحنه الاولانيه، ونكرروا العمليه حتى نساليو اللوز ديالنا كامل وبقاو معايا. بعد ما سالينا الطحنه الاولانيه ديال اللوز غادي نمروا نطحنوه مره ثانيه مع 4 كيلو ديال السكر كلاصي. Je vais bien mixer mes amandes avec 250 g de sucre glace jusque les amandes deviennent comme une pâte. خلطوا كلشي مزيان. ملي خلطنا كلشي بعد ذلك ندوزو نطحنوا مره ثانيه. عندي هنايا 4 ديال الحبيبات ديال المس كطحنتهم مع السكر. Voilà. J'ai ces 4 graines de gomme arabique. Je les ai mixées avec un peu de sucre. Sinon, tout seul, elles se mixent pas. نص كاس ديال الزبده ذوبتها مزيان حتى الكولور ديالها، اللون ديال الزبده كيتبدل، كيرجع على شكل غامق بحال اللي كتشوفوا، كيحيد منا الماء تماما. J'ai ici un demi-verre de beurre fondu. Il faut bien laisser sur le feu. Quand il change la couleur, il devient vraiment la couleur foncée. À ce moment-là, il faut éteindre le feu. وغادي نستعمل 2 ديال ملاعق كبار ديال الماء زهر. وبسم الله على بركة الله نبداو بحال اللي قلنا. J'ai besoin de 2 cuillères à soupe de fleurs d'oranger. وكنزيدو الزبدة، كنعجنو كلشي.
بعد ما انتهينا من تحضير عقدة اللوز غادي نمروا الآن باش نشكلوا كويرات صغار بحال اللي كتشوفوا هيدا معايا. Je vais façonner des petites boules avec notre pâte d'amande. Du coup, je vais faire des petites boules comme ça. فوالا دوك كويرات اللي تحصلنا عليهم. غادي نمروا دابا باش نقطعوا ورق البسطيله على شكل مستطيلات باش نعملوا البريوه ديالنا، يا اما بواسطه سكينه او بواسطه مقص. هنا استعملت الطحين مع الماء باش كنشد بهم البريوات. نتوما يمكن لكم تستعملوا صفر البيض كما بغيتو. On mélange un petit peu de farine avec un peu d'eau jusqu'à ce que vous ayez une pâte liquide comme celle-ci pour coller les extrémités de mes briouettes. Je dépose ma pâte d'amande comme ça et je mets la pâte dans tous les côtés. كنعمرو الجوانب كامله. بالنسبه للورقه ما دهنتهاش لان ديجا عندنا الزبده في اللوز. هانتوما كما كتشوفوا الجوانب ديالها كامله كيكونوا معمرين بالبريوه. Une fois qu'on est arrivé là, on va badigeonner avec le mélange de farine et d'eau. ملي كنساليو البريوات ديالنا كنلصقوهم بالطحين والماء باش ما كيتفتحوش ملي كنجيو نقليوهم. هيدا كتجي بريوه بحال اللي كتشوفوا معايا. On passe maintenant à préparer les cigares. غادي ندوزو دابا نحضروا سيجار ديالنا. غادي نقطعوا ورقه ديال البسطيله على شكل مربعات كبار بحال اللي كتشوفوا معايا. بعد ما انتهينا من تحضير السيجار وبريوات غادي ندوزو نقليوهم. عندنا هنايا الزيت كنخليوه يسخن مزيان، غير كنبداو نقليو كنقصوا العافيه باش ما كيتخطفوش البريوات ديالنا. وعندنا هنايا كذلك العسل، يا اما العسل المنزلي او العسل اللي كنشريوه على حسب الرغبه ديالكم. Là, je vais passer à la cuisson de mes briouettes et je les plonge dans une huile chaude à feu doux. Dans une marmite, j'ai mis du miel de fleurs ou le miel fabriqué avec le sucre, comme vous voulez. Il faut utiliser une grande quantité pour pouvoir plonger notre triangle aux amandes.
Je laisse mes briouettes une vingtaine de minutes dans le miel. كنخلي البريوات ديالنا على الاقل 21 دقيقه في العسل، ومن بعد كنصفيوهم في واحد كسكاس اولا في الصفاي. Trempez les coins de briouette dans un bol de sésame préparé ou dans un bol des amandes concassées. Voilà, comme ça. بالنسبة للتزيين على حسب الرغبة ديالكم، يا إما تخليهم حسبيين أو لا تضيفوا لهم شوية الزنجلان ولا اللوز محمر ومهرمش على حسب الرغبة ديالكم. J'espère que ma recette vous aura plu et bon appétit. كنتمنى هاد الوصفة تنال إعجابكم وبصحة والراحة.